ہسٹری میکر بلوچی۔ دروت درہبات، شرپمندیں چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمند، مرچی ما گپ جنیں شعر ءِ درشانداب ءِ باروا۔ شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ تہا بلوچی لبزانک ءِ باروا گپ جنیں، لبزانک ءِ تہرانی سرا گپ جنیں، آزمانک ءِ سرا گپ جنیں، ناول ءِ سرا گپ جنیں، شعر ہم اے دیوان ءِ تہا وانگ بنت، آزمانک ہم اے دیوان ءِ تہا وانگ بنت، ناول ہم وانگ بنت۔ و تنی وہدی اگاں شما مئے اے چینل سبسکرائب نہ کتگ تو ایشی ءَ المی ءَ سبسکرائب بکنے، لائک و شیئر ہم بکنے۔ جی شرپمنداں، ابن خلدون یک شہزانت و راجدپتر زانت ءِ جہتا زانگ بیت و اے گپا ہم ہرکس زانت کہ مقدمہ تاریخ ابن خلدون آئی ءِ پجار انت۔ کہ ایشی ءِ تہا آئی ءَ راجدپتر، راجکاری و روزندی سرحالانی سرا گوں جوانیں رنگے ءَ وتی ند ءِ بور تاتکگ۔ بلے کسے ءَ بوت کنت کہ دلگوش نہ کتگ کہ مقدمہ ءِ یک مزنیں سرحالے لبزانک انت کہ ایشی ءِ تہا ابن خلدون ءَ علم البیان و شعر و ردانک ءِ سرا جتاہیں رنگے ءَ تران کتگ۔ ادا ما ابن خلدون ءِ ہیال و لیکہانی سرا نگاہے شانک دئیں۔ یک برے ما جیڑیں کہ شعر و ردانک ءِ تہا درشانداب چی یے؟ ما گیشتر ہمے وانیں یا اشکنیں کہ فلاں نبشتہ کار جتاہیں درشاندابے ءِ واہند انت یا فلاں نبشتہ کار ءِ درشانداب گوں فلاں نبشتہ کار ءِ درشانداب ءَ نزیکی کنت۔ درشانداب ءَ اردو ءَ اسلوب گوشنت کہ ایشی ءِ بزانت ماں اردو لبز بلد ءَ طریق، ڈھنگ، طرز، روش، طرز تحریر، الفاظ کی چست بندش و ماں انگریزی ءَ ڈکشن کہ ایشی ءِ بزانت ماں انگریزی لبز بلد ءَ style of speaking or writing is dependent upon choice of words. و بندر ءَ چہ لاطینی ءَ اے لبز اتکگ۔ نوکیں پارسی و عربی زبان ءِ درشانداب ءِ ہاترا گال سبک کارمرز کنگ بیت۔ ماں عربی ءَ ایشی ءِ مانا و بزانت یک آسن وڑیں چیزے ءَ آپ کنگ و ماں یک کالبے ءِ تہا مان گیجگ و انچیں سہرے کہ درپے ءَ مانی کننت و پدا آئی ءَ گوں آس ءَ گرم کننت و ساپ کننت، آئی ءَ سبوک یا مسبوک گوشنت۔ اے گال ءِ بزانت ءَ اگاں گوں ہورتی ءَ بچارئے تہ یک کٹ، آسن یا انچیں چیزے ءَ گوں آس ءَ آپ کنگ و پدا آئی ءَ ساپ کنگ و پلگارگ۔ پدا یک نوک و ڈولداریں ڈولے ءَ جوڑ کنگ۔ یک انچیں کارے کہ یک نوکیں دابے ودی کنت و ہمیشی ءِ تہا درشانداب ءِ جوانی، زیبائی و بستار ءِ راز چیر انت۔ ابن خلدون گوشیت کہ شعر و ردانک ءِ درشانداب بندرا لبزانی چست و ایر و آہانی ظاہری کارمرزی ءَ گوں ٹہیت۔ شعر و ردانک ءِ تہا کارمرز بوؤکیں خیال، لیکہ و سرحال ءَ گوں درشانداب ءَ ہمگرنچی نہ بیت۔ یک وڑیں خیالے ءَ دگہ دگہ نبشتہ کار دگہ دگہ وڑا کارمرز کننت و ہمے جتا جتائیں رنگ آہانی درشانداب بیت۔ کسے ءِ درشانداب ءِ رندگیری کنگ ءِ وہدا اصل ءَ ما آئی ءِ کارمرز کتگیں لبز و گالانی رد و بند، آہانی گچین و آہانی کارمرز کنگ ءِ رہبندانی رندگیری ءَ کنیں۔ ابن خلدون شاعری ءِ درگت ءَ درشانداب ءِ دربرگ ءِ باروا گوشیت، بلے گالانی بزانت یا بنگپاں ارزشت نہ دنت۔ آئی ءِ گوش انت کہ شاعری ءِ بنگپ وڑے نہ وڑے ءَ ہر مردم ءِ مزگ ءِ تہا است انت۔ ابن خلدون ءِ گوشگ ءِ ردا شعر و ردانک ءِ درشانداب کہ نبشتہ کنگ ءِ وہدا مردم آئی ءِ ہیالداری ءَ کنت، ننکہ آ لبزی انت، ننکہ مانا و بزانتی۔ بزاں گالی یا لبزی رد و بند و گچین شعر و ردانک ءِ بنکی رہبند انت و مانا و بزانت آئی ءِ ایر دست۔ چیا کہ شعر و ردانک ءِ درشانداب کہ نبشتہ کار چہ دگراں دربارتے تانکہ ہمے وڑا نبشتہ کت بکن، آ کل گوں گالانی چست و ایرانی باروا بنت کہ چریشاں شاعری و ردانک ءِ بنشت جوڑ بیت۔ گالانی مانا و بزانت و ہر مردم ءِ مجگ ءِ تہا پیمے نہ پیمے ءَ بنت کہ آہاں آ شعرے ءِ دروشم ءَ کمات کنت، پمیشکا اشانی دربرگ المی نہ انت۔ حاجت بیت گڑا گالانی گچین، آہانی رد و بند ءِ کہ ہمے شعر ءِ کالب ءَ ایر کنگی انت و مانا و بزانتانی وتی وتی جتائیں درد انت۔ انچو کہ آپ ءَ جتائیں درپے ءَ مان کن انت، ہاک جتائیں درپے ءِ تہا مان کنگ بیت، سور ءُ تلا جتائیں درپے ءِ تہا ایر کنگ بنت۔ ءُ یک حسابے ءَ اے کلیں درپانی تہا آپ اوں جاگہ کت کنت۔ ہمے وڑا اے کل گالانی درپ انت، مانا ءُ بزانت وَ یک ڈول انت، بلے انداز ءِ گپتار ءُ درشانداب جتا جتا۔ ہما کس کہ زبان ءَ چہ زانتکار ءُ سرپد انت، ہما وڑا آئی ءِ درشانداب بیت۔ کسے درشانداب ءِ برزتریں پدانک ءِ سرا اوشتیت ءُ گوں شعر ءِ زبان ءَ گپ جنت ءُ کسے پدانک ءِ جہل ءَ اوشتیت ءُ شعر گوشیت۔ یکے گوشیت کہ نرم نرم ءَ دل ءِ بند روان بکن، گامگیجاں وتیگاں کسان بکن۔ بلے دگہ شاعرے گوشیت، چوکہ منیر مومن ءِ وڑیں شاعرے کہ درشانداب ءِ پدانک ءِ برزی ءَ اوشتاتگ، گڑا گوشیت کہ تو کہ جنزئے جنزنت ماہ ءُ روچ ہم، تئی مسافر کوش ءِ ہر تھا روشنا۔ ہما کہ گالانی ارزشت ءَ زانت ءُ سرپد انت، آ الم ءَ درشانداب ءِ بستار ءُ ارزشت ءَ چہ زانتکار ءُ سرپد انت۔ ءُ اے شعر ہم بلند ءُ بالائیں جاہ ءُ مقامے دارنت۔ ہما کہ اے چیز ءَ نہ زاننت، گڑا آ وتی گپ ءَ ہم چو ترپلیں وڑے ءَ جنت ءُ چشیں شعرے ءِ ردانک ہوادگ ءُ بے تام بیت۔ مولانا الطاف حسین حالی درشانداب ءِ بابت ءَ ابن خلدون ءِ گوشتگیں دانکاں منیت، بلے آ شاعری ءِ دربرگ ءِ وہد ءَ گالانی بزانت ءُ ارزشت ءَ گوں مان گیشگ ءَ جوان نہ لیکیت۔ آ گوشیت، اگاں شاعری ایوکا درشانداب ءُ گالانی چپ ءُ چاگرد ءَ پرترکی بوارت ءُ خیال ءِ تہا شایگانی آرگ مہ بیت، تہ شاعر ءَ چہ دو مشکل ءَ یکے الم ءَ انگر کنت۔ یا و آ گوں ہما ہیالاں تر ءُ مانتر کنت کہ پیسری شاعراں کارمرز کتگ انت ءُ گوں کسان کسانیں بدلیاں پدا ہما پیسریگینانی درشانداب ءَ پہ وت ءَ زورت۔ یا گوں تلگ ءُ لپاشتگیں ہیالے ءِ ہاترا نوکتریں درشاندابے ءِ رند ءَ کپیت کہ آئی ءِ نام درآرگ باز گران ءُ مشکل انت۔ شعر ءُ ردانک ءِ درشانداب جتا جتا انت ءُ ہر یکے ءِ وتی وتی جوانی ءُ زیبائی بنت۔ ابن خلدون ءِ گوشگ اش انت کہ وتی تہا شاعری ءِ شہبانک ءِ زندگ دارگ ءِ ہاترا مزنیں شاعرانی شعرانی یات کنگ المی انت کہ کتہ کار ءُ مزنیں شاعرانی وانگ ءَ چہ نوکیں نبشتہ کار وتی جتائیں درشاندابے ءِ گچین کنگ ءَ سوبمندی ءِ کشکاں گچین کت کنت۔ ءُ ابن خلدون ءِ اے ہم گوشگ انت کہ مستریں شاعرانی نہ وانگ ءَ چہ اے بوت نہ کنت کہ کسے جوانیں شاعرے بوت بہ کنت ءُ نہ کہ پہ وت ءَ جوانیں درشاندابے گچین کت بہ کنت۔ اگاں شاعرے بہ بیت گڑا آئی ءِ شاعری ءَ تاثیر مان نہ بیت، پرچا کہ آئی ءِ وانشت نزور بیت۔ ابن خلدون ءِ ردا مستریں شاعرانی شعرانی یات کنگ ءِ مول ءُ مراد ایش نہ انت کہ پدا ہماہانی شعراں رومست بکن ءُ شعر نبشتہ بکن۔ پرے ہاترا یات کنگی انت کہ تو ہماہانی شعر ءِ دنیا ءَ وتی کشک ءُ دراں درگیتک بکن ئے۔ پمیشکا ابن خلدون دگہ جاگہے گوشیت کہ شاعری ءِ بندات کنگ ءَ گوں دگرانی یات کتگیں شعراں پدا بے ہیال بکن، تانکہ ہماہانی شعرانی رد ءُ بند ءُ گالانی گچین ءُ رد ءُ داب پدا گوں تئی شاعری ءَ ہوار مہ بیت۔ تو کہ نبشتہ کن ئے، تئی درشانداب چہ اے دگراں جتا ءُ گستا بوگی انت۔ نوں ما کمے جیڑیں کہ اسلام ءِ آہگ ءَ پد عرب شاعراں، بازیں شاعراں چیا شاعری یلہ کت؟ ابن خلدون عربانی شعر گوشی ءِ باروا گوشیت کہ اے گپ زانگی انت کہ شعر عرب ءِ شان ءُ شرپ ات۔ عرباں مدام شعر ءِ سرا پہر بست ءُ ہر یکے ماں شاعری ءِ پڑا چہ دومیگا دستے دیما روگ ءِ واہگدار ات۔ بازار ءُ مچیانی تہا اوشتاتنت ءُ وتی شعرش الہان کتنت کہ مردماں آہاں داد ءُ شاباشی دات۔ امراء القیس، نابغہ ءُ زہیر ءِ وڑیں شاعراں وتی شعر کعبہ ءِ دروازگ ءِ دیما درتکنت ءُ مردماں ٹوک ءُ چیلنج دات کہ ہست کسے کہ آہانی وڑا نبشتہ کت بکنت۔ امراء القیس گوشنت بندرا یمن ئیگ ات، بلے آ ماں نجد ءَ رست ءُ مزن بوت۔ آ ماں بنو اسد ءِ عربی چاگرد ءِ تہا رست ءُ مزن بوت۔ آئی ءَ چہ کسانی ءَ گوں شاعری ءَ حب ءُ واہگ است ات۔ آئی ءِ شاعری وتی دور ءُ زمانگ ءِ یک جتاہیں شاعری ات۔ گوشنت کہ عربانی تہا اولی شاعر ات کہ آئی ءَ عشقی شاعری کت ءُ جنی آدم ءَ را آسک ءُ آہوگ ءِ شبین دات۔ نابغہ کہ آئی ءِ سرجمیں نام ابو امامہ زیاد بن معاویہ ات، نابغہ پمیشکا آئی ءِ پنام جوڑ بوت کہ بازیں زانتکاری ءُ تجربگاں چہ ابید اناگہ شاعری بندات کت۔ آ چہ بنو ذبیان ٹک ءِ رئیس و ازگاراں یکیں مرد ات کہ شاعرے ات۔ آ امرؤ قیس و زہیر بن ابی سلمہ ءِ قد ءِ شاعرے ات۔ جاہلیت، ناوانندگی و اسلام ءِ بنداتی زمانگ ءَ مردماں گیشتر نابغہ ءِ شعر گوشت و الہان کتنت۔ زہیر ءِ کٹم شاعری ءِ جہت ءَ نامدار ات۔ آئی ءِ ناکو بزاں مات ءِ برات، آئی ءِ دو گوار سلمہ و خنسا و آئی ءِ دو زہگ کہب و بجیر وتی زمانگ ءِ نامدار تریں شاعر اتنت۔ ہما زمانگ ءَ زہیر ءَ را مردماں چہ امرؤ القیس و نابغہ ذبیانی ءَ چہ ہم شرتریں شاعرے لیکت۔ بلے وہدے کہ اسلام شنگ و تالان بوان بوت و آسمانی وحی نازل بوان بوتنت، تہ عرباں کہ قرآن شریف ءِ درشانداب دیست، تہ ہبکہ و حیران بوتنت و پدا بازینے ءَ شاعری یلہ کت و گوں نیکراہی کاراں ہمگرنچ بوتنت۔ بازیں مدتے ءَ گوں ہمے کاراں دزگلائش بوتنت و واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ وت ہم شعر اش کتگ ات۔ پمیشکا چیزے وہدا پد بازیں عربے ءَ شعر ءِ نیمگ ءَ تیم چہ کت۔ عمر بن ابی ربیعہ کبیر قریش ہما زمانگ ءِ مزنیں شاعر اتنت و ہمے زمانگ ءَ دگہ بازیں شاعرے ءَ ہم شعر گوشت و حضرت ابن عباس ءَ را اشکنائینت و آئی ءَ ہمے شعر گوں دلگوشی ءَ چہ وتی جاگہ ءَ پاد اتک، اوشتات و گوش داشت۔ درشانداب ءِ جیڑہ چوش نہ انت کہ مردم یک گڈی انچیں گپے بجنت کہ چد و دیما گپ دیما مروت۔ جتاہیں تہر و دروشم درشانداب ءِ ہرواہ انت و اگاں ہورتگندی ءَ چارگ بہ بیت، تہ ایشی ءِ سرا مزنیں بحث و باوستے بوت کنت۔ اگاں ایشرا گیشتر گیش و گیوار کنگ بہ بیت، تہ اے لبزانک ءَ چہ گیشتر عملی نفسیات ءِ جستے جوڑ بیت۔ درشانداب دریں نبشتہ ءَ بہ بیت یا گوشتانک ءَ یا یک انچیں وسیلگے کہ چریشی ءَ مردم وتی بودشت ءِ اثر ءَ دگرانی دیم ءَ پدر کت کنت۔ بزاں وہدے کہ نبشتہ کار نبشتہ کنت، تہ آئی ءِ مجگ و تب لبزانی تہا وتا ایر گیجنت و آئی ءِ شخصیت ءِ بودشت وتی کار ءَ بندات کنت۔ نوں ادا اے جست ہم سر کشیت کہ لازم انت کہ ہمک درشانداب چہ ایدگراں جتا و گستا بہ بیت؟ آسکر وائلڈ درائینیت کہ بنی آدم ءِ تہا درستاں چہ ہما چیز کہ دگرانی تہا کم گندگ بیت یا دست کپیت، آ بنی آدم ءِ وتی جتائیں ڈول و داب انت۔ ما گندیں کہ گیشتر مردم چہ دگراں رنگ زورنت۔ خیالاں چہ بگر تاں پچ و پوشاک، ہمک روچی زند ءِ سر و پر و چست و ایر درست چہ دگراں نقل کتگین انت۔ جبزگ و مارشت ہم چہ دگراں زرتگین انت۔ درشانداب ءِ تہا لبزانی گچین و رد و بند مزنیں ارزشتے داریت۔ لبزانی گچین ءِ باروا ہومر گوشیت کہ Nor one word be changed but for worse. لبزانی گچین و رد و بند ماں بلوچی شاعری ءِ تہا مارا سید ہاشمی، مراد ساحر، عطا شاد، منیر مومن، بشیر بیدار، کریم دشتی ءِ کرا گندگ ءَ کیت کہ ہمے گچین و نازرکیاں آہانی شاعری ءِ درشانداب چہ ایدگہ شاعراں چٹ جتا و گستا کتگ۔ عطا گوشیت، زمین جنب ءِ خدا بندن چو سالی ٹپیا نالیت۔ بنی آدم گوشئے زوراکیانی بے وسیں بولان۔ مراد ساحر گوشیت، رنج ءِ بے رحمیں تمردیں دستاں، رنج ءِ بے رحمیں تمردیں دستاں، چو تگردے ءَ منا گوپت گوشیت۔ منیر مومن گوشیت، گواتا جستے دستا انت، دریا چون بادینگ بیت؟ تئی ملگور ءِ کیف ءِ مجا بیگاہ چمے سومگ بیت۔ شرپنداں، نوں اے جتا جتائیں درشانداباں گوں ہزار شعر ءِ تہا ہوار بکنے، بلے اشانی لبزانی گچین و رد و بند وتی واہندا پدر کننت۔ شرپنداں، مرچیگیں ہاترا ہمینچو۔ تا آؤکیں مراگشی ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi.